در اولین روزٚ هفته وختٚ سحر، زمانی کی هوا هنوز تاریک بو، مریمٚ مجدلیه مقبره ورجه بوشو و بیده کی اونٚ سنگ اوسده بوبوسته. پس بدو بدو بوشو شمعونٚ پطرسٚ ورجه و او شاگردٚ دیگری کی عیسی اون دوست دأشتی. مریم اوشأن بوگفته: امی سرور از قبر ببردیدی و نأنیم کویه بنهییدی. پس پطرس اویتأ شاگردٚ امرأ بیرون بمو و بوشوییدی به سمتٚ مقبره. هر دوتأ دووستیدی، اما اویتأ شاگرد تونتر بوشو، از پطرس پیش دکفته و اول اون به مقبره فأرسه. پس خم بوسته و بیده کی پارچه‌یٚ کفن اویه نهه، اما مقبره دورون نوشو. پس شمعونٚ پطرسم اونٚ دونبالٚ سر بمو و مقبره دورون بوشو و بیده کی پارچه‌یٚ کفنی اویه نهه، اما او دسمالی کی عیسی سر دوسته بید، پارچه‌یٚ کفنی کنار ننه‌بو، بلکی جدا و تا بوبوسته جایٚ دیگر نهه‌بو. پس او شاگردٚ دیگرم کی اول به مقبره فأرسه‌بو، بوشو بودورون، بیده و ایمأن بأورده. چونکی هنوز کیتابٚ مقدس درک نوکوده بید کی اون بأید از مرده‌یأنٚ میأن ویریزه. او وخت او دوتأ شاگرد خوشأنٚ خانه وأگردستیدی. ولی مریم بیرونٚ مقبره ایسه‌بو و گریه کودی. اون گریه امرأ خم بوسته تا مقبره دورون نیگاه بوکونه. نیگاه بوکوده و دوتأ فرشته‌یَ بیده کی لیباسٚ سفید دوکوده بید. او جایی کی عیسی جسد بنه بید، ایتأ سرٚ ورجه و اویتأ پا ورجه نیشته بید. اوشأن اون بوگفتیدی: ای زن، چره گریه کونی؟ جواب بده: می سرور ببردیدی و نأنم کویه بنه‌ییدی. وختی ان بوگفته، وأگردسته و عیسای اویه سرٚ پا بیده، ولی نشنأخته. عیسی اون بوگفته: ای زن، چره گریه کونی؟ کی دونبال گردی؟ مریم به خیالٚ انکی باغبانه بوگفته: ای سرور، اگر تو اون اوسدی، مر بوگو کویه بنه‌یی تا بشم و اون اوسنم. عیسی دوخوأده: مریم. مریم خو روی اونٚ طرف وأگردأنه و به زبانٚ عبرانیأن بوگفته: ربونی، یعنی اوستاد. عیسی اون بوگفته: مر ول کون، چونکی هنوز می پئرٚ ورجه بوجور نوشوم، بلکی می برأرأنٚ ورجه بوشو و اوشأن بوگو: می پئر و شیمی پئرٚ ورجه و می خودا و شیمی خودا ورجه بوجور شوئون درم. مریمٚ مجدلیه بوشو و شاگردأن خبر بده کی خوداوند بیده‌یم و اونچی کی بوگفته‌بو، اوشأن بوگفته. هو روز غروب کی یکشنبه بو، وختی کی شاگردأن جمع بوسته‌بید و درأن از ترسٚ حاکمأنٚ یهود قفل بو، عیسی بمو و اوشأنٚ میأن بیسه و بوگفته: سلام بر شومأن. وختی ان بوگفته، خو دسأن و خو پهلوی اوشأن نیشأن بده. شاگردأن با خوداوندٚ دئن شاد بوستیدی. عیسی بازم اوشأن بوگفته: سلام بر شومأن. هوطو کی پئر مر اوسه کوده، منم شمر اوسه کونم. وختی ا حرف بوگفته، شاگردأنٚ رو فوت بوکوده و بفرمأسته: روح‌القدس فیگیرید. اگر کسی گوناهأن ببخشید، اونٚ ره بخشیده به و اگر کسی گوناهأن نبخشید، اونٚ ره بخشیده نیبه. وختی کی عیسی بمو، توما، ایتأ از اون 12 نفر کی دوقولویم اون دوخوأدیدی، اوشأنٚ امرأ نوبو. پس شاگردأنٚ دیگر اون بوگفتیدی: خوداوند بیده‌ییم. اما اون اوشأن بوگفته: تا خودم جایٚ میخ اونٚ دسأنٚ میأن نیدینم و می انگوشتَ اونٚ جایٚ میخ نأنم و می دستَ اونٚ پهلو سوراخٚ میأن نأنم، ایمأن نأورم. بعد از یک هفته، عیسی شاگردأن بازم خانه میأن ایسه‌بید و تومایم اوشأنٚ امرأ بو. در حالی کی درأن قفل بید، عیسی بمو و اوشأنٚ میأن بیسه و بوگفته: سلام بر شومأن. او وخت تومایَ بوگفته: تی انگوشتَ ایه بنه و می دسأنَ بیدین. تی دستَ جلو بأور و می پهلو سوراخٚ میأن بنه. بی‌ایمأن نوبو، بلکی ایمأن بدأر. توما اونَ بوگفته: می خوداوند، می خودا! عیسی بوگفته: آیا چونکی مرَ بیده‌یی ایمأن بأوردی؟ خوش بحالٚ اوشأنی کی نیده‌ییدی ایمأن بأوردیدی. عیسی معجزاتٚ زیادٚ دیگری در حضورٚ خو شاگردأن انجام بده کی ا کیتابٚ میأن بینیویشته نوبوسته. ولی انقدر بینیویشته بوبوسته تا ایمأن بأورید کی عیسی هو مسیح و خودا پسره و به توسطٚ ا ایمأن صاحبٚ زندگی‌یٚ ابدی بیبید.